ميرپورخاص کان عاطر شيدي ۽ سفر شاهه شهيد. انهن دوستن جي فرمائش آهي ته موالي هڪڙا ٻه کايو پيو ستا پيا هجن مٿي ڇت تي. ڇت تي جو مٿي هوا تي ستا پيا ها. نشن جون ويرون. ۽ اڌ اڌ ڪلاڪ، ڪلاڪ ڏيڍ گذريو ۽ موالي هڪڙي کي ڪو ناڙا ڇوڙ کنيو. هي مولوي مٿي ستا پيا ته هن کي اها خبر ڪانه ته اسين پٽ تي ستل آهيون يا مٿي ستا پيا آهيون. نشي وارو ماڻهو کائي پي ستا. هي جو مولوي پاسو واريو ته ائين هليو ويو. هليو ته وڃي ڪئين زپ. اڀو ٿي ويهي رهيو. هاء هاء لا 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 لا. هاڻي مٿي موالي کان پيو پڇي. اي مالي، اي مالي. مٿيون مالي جواب پيو ڪري. اهو ڪهڙو ڦاڪو ٿيو آهي؟ هاڻي ڪري ته پاڻ پيو هو. اهو ڪهڙو ڦاڪو ٿيو آهي؟ زين مالي ٽڙي پاس ۾ آيو ڪونه ڪو. اي ماليو تون ڪريو آهين پيو؟ ها. اهو تون ڪريو آهين پيو؟ يار پوء چيلهه ڀڄي پئي. پيارا دوستو ميرپور کان سنگيت ميوزڪ ۽ پارس ميوزڪ انهي دوستن جون فرمائشون آهن هي لطيفو ٿا ٻڌايون. دوست هڪڙا ٻه هجن اٺ گاڏيون هلائيندا هئا سي تمام گهاٽا دوست هجن. ۽ هيڙ ۾ هلندا هئا، وڏا شهر جن اهو ڪندا هئا مزوري. قدرت منهنجي سائين جي هڪڙي دوست جو اٺ بيمار ٿي پوي، هو ٻه ٽي ڏينهن ٿيا نه آيو. هڪڙو دوست ويچارو تانگهائي، يار منهنجي يار کي الائي ڇا ٿي ويو، ٻه ٽي ڏينهن ٿي ويا نٿو ڏسجي. قدرت منهنجي سائين جي ٻه ٽي ڪي ڏهاڙا گذريا، هن کي اهو يار وڃي گڏيو. اڙي يار تون ڀلين ڀلين آهين يار ڇا ابي يار ڪيا ڪرين. هماري اونٺ ڪي طبيعت ذرا خراب هو گئي. ابي يار هم ڪيا ڪرين هم هڪڙو هوس پوء هلندو تان اهڙي ۾ ڇا ڪريان تون منهنجو يار آهين ڪون ڪو. ڀائي هم ڀي ڪيا ڪرين يار اونٺ ڪي طبيعت ذرا خراب چلين ديکين the اونٺ. چي يار آئون هلان پر هاڻي تم خبر آ چلو آپ دونون چلتي هين بس آئو تو سهي هلو ڀلا. هاڻي هو سنڌي ويچارو هو ٻيو گڏجي جي پاڻ ۾ آيا اتي اٺ ڏسڻ جي لاء. ته هن کي مهمان ٿي جهڙو نوٽ آيو. هي گهر ويو ته وڃي ڇري کنئي. ڇوڪري کي چيائين، ابو جي مرغي ته پڪڙ لا، ميرا سنڌي مهمان آيا سي ميري نال جو چڙهدا سي مزوري آندي اتي اٺ گاڙي چلاندا ميرا اونٺ ديکني واسطي آيا چلين يار. ته ڏوڪري ڪاوڙجي پئي. ڪيا ڪر رهي هين؟ ته ميرا سنڌي مهمان آيا ميري ڪول مرغي پڪاوندا. واه جي واه. اپڻي رشتيداراں نوں نال پکاوندا تے بھاجی پکاوندا تے بھنڈیاں آلوآں تے مسلمان دے لا جیکو آیا سندھیاں دے لا مرغیاں پکاوندا تے میرے رشتیداراں دے لا کوئی نہیں کردا سی نہیں لڑکا نہیں مرغی نہیں پکڑنا لا میرا یار دوست ہے انہوں نے پکاؤں گے نا نہیں نہیں دینا لا مرغی لمنگ نہیں لینی آ هي ڇا ڪري جو ان ڇوڪرو ڊوڙي ويو ٻاهر. اڙي يار تمهارو پي نڪري ٿو ٻاهر يا ڪونه ٿو نڪري؟ او چاچا جي او ته ابو اور امان لڙي پين. ڇو؟ هم هتي ويٺو آهيون اهي هيڏانهن پيا وڙهن جو. او لڙڻ لڳ گئي. ته ابو ڪيا ڪندا سي او چھري لي ڪي آندا تينون قتل ڪرڻي واسطي امي بولدي هي ته خدا واحد شاهه the ڪيون بچڙي وال ڪو ڪيون قتل ڪردا ته هن جي ليکي هي واقعي جيڪي وڏن شهرن ۾ رهن ٿا ته ماڻهو ٿا ڪون اٺن جو بيمار ڪونهي هي مون کي ڪوهڻ جي لاء وٺي آيو آهي هن کڻي پيرن تي زور رکيو چي يار پوء هم هلان ٿو پوء تنهنجي مرضي. ڇوڪرو ڊوڙي آيو اتي. چي ابو جي او ته چليا جاندا تيرا مهمان. او ڪٿي جاندا؟ آج جا رات مينون نهين ترسدا ڪي مين جاندا سي. لا تون مرغا پڪڙ ڪي آوين. او ڇري هٿ ۾ نڪري شاهي ڪاتي ۽ پليٽ. هي نڪتو ٻاهر. هي جي ٻاهر نڪتو سنڌي ويو پيو طرفن. اوي يار ڪهان جا رها هي؟ واه ڀائي واه هم روٽي ڪا بندوبست ڪر رهي هين آپ جا رهي هين. تنهنجي هٿ ۾ ڪاتي سائين. تون سنڌي اها ڳالهه سوچي ڇوڪري جيڪا ڳالهه ڪئي ته سچي آ ڪوهي ٿو. ائين کڻي پيرن تي زور ڏنائين. ابي يار ٺهر ته سهي يار هيء ڪيا مصيبت هي. جي واه دا واه. واه جي تنهنجي ياري آ. هم تنهنجي ياري کي ڏٺو بس. پاڻ خبر آ تنهنجي ياري جا. ابي يار روٽي تيار. नहीं यार नहीं, खुश هجين الله ڪري هم تمهاري ماني ٿا هٿ ڪيون ڀائو. سائين پيارا دوستو محمد جمن اڪبر محمد حنيف گل شير دوستن جي فرمائش آهي شهر 12 ميل کان. ۽ موالي هڪڙو هجي ٿو رستي شهر پئي آيو ٿو کايو پيو مست جو بازار ۾ پئي آيو. هي جي بازار ۾ آيو پئي ته ٽانگي واري پويان هڪل ڪيس. شام جو ٽيم سج لهي ويو. ٽانگو به اچي پيو. ابي اوئي پيڇي هٽو او ڀائي جان اوئي سائيڊ تي نه او ڀائو ادا اوئي فخر خان اوئي سنڀال ڀائي اوئي ڀائي ايڪ جگه رهنا اوئي ڀائي اوئي ڀائي سنڀال اوئي موالي ماڻهو سائين هٽندي ويچارو هٽي وڃي هڪڙي دروازي جي پٺ ڏئي بيهي رهيو. دروازي جي پٺ ڏئي بيهي رهيو ته هن کي به اچي وئي ننڊ. سڄي رات بيهي ٽي بيٺي ننڊ ڪئي. بيٺي بيٺي جي ننڊ ڪئي ته ڏينهن ٿيو ته ڌڻي گهر جو نڪتو. هين جو دروازو کولي ته تاڪ جي کولين ته موالي وڃي ٻوهه منهن کوليو. زپ! ائين اڀو ٿي هليو. اڙي واهه! هيڏي سائيڊ ڇڏي تڏهن به ڪونه رهين نيٺ اچي ٽانگو هنيئي ئي نه مون کي. دوستو هي کپري کان رشيد ڪيسٽن وارو ۽ مٺي کان مهراڻ ڪيسٽن وارو ۽ پيارا دوستو اهو لطيفو وري توهان کي ٻيو ٿا پيش ڪيون. سائين جڏهن 65 واري جنگ لڳي وڏي، تنهن ٽيم تي ڪا خبر ڪانه هئي دنيا جي ته ڪا ڪهڙي پاسي ڪي ڪيڏانهن ڪي ڪيڏانهن. رستا بلاڪ ٿي ويا هليا، ڳوٺن جا ڳوٺ، راڄن جا راڄ بلاڪ، قابو ٿيا پنهنجي جنگ ڌم جي لڳي پئي هئي. قدرت منهنجي سائين جي جيڪي فوجي نوان فوجي آيا، ٻولي ڪونه سمجهن ماڻهو ته ڇا آهي ڇا ڪونهي ڪو. پريان ڪو شادي وڄائي فقير وريا، سو فوجي رستي تي ويٺا هجن، گاڏيون ٻنهي کان به وڃون، بسون به وڃون، هاڻي فقير صلاح پيا ڪن. ڳالهه ٻڌئي نه، هي جيڪڏهن نوان آيا آهن، ٻوليون ڪونه سمجهون. شڪي ماحول ٿا ڄاڻو، رڳو رستن جي ڪپ تي توڦون هنج جهليو ويٺا آهن، اصلي نپوڙي ڇڏيندا. اڙي پاکي ڇا ڪندا؟ پاڻ راڄن جا فقير آهيون، پر ساز اهڙا آهن جو هاء هاء. چيائين، ساز ڀلي هجن پر بابا ٻولي ڪونه سمجهن نه. ته انهي ٽيم هي اهڙو ٽيم جيڪو هو، انهي ٽيم جو جهڙتيون ڏيندا هئا ۽ تلاشي وٺندا هئا نه. رستن تي پيا هلن ۽ ٻنهي پاسن رستن جي بس توڦون لڳيون پيون هجن. نه نه هلبو آهي. هاڻي هي اچن پيا. پنڌ ئي پنڌ رستو وٺيو پيا اچن. اچي جي پيا انهي وچ منجهان. هن پاسي ڪپ تي رستي تي ماڻهو هن پاسي فوج پئي هلي. تي فوج مٽندي آيا. ڪجهه ئي ڪونهي پنهنجڙا انسان آهن. اچن وڃن پيا. ته هڪڙو انهي کي سائيڪل تي گڏجي ويو. آيو پئي. لهي پيو. سائين سلام عليڪم. آپ ڪون هي؟ سلام انهي ڪون جي؟ لونگ وڪيل ٿئي پڪ. اوئي نه سلام مان سمجهي وڃجئين. توکي چون اهي ٻولي ڪون سمجهن. صاحب سلام عليڪم. آپ ڪون هو؟ سائين ڪون مون نصيب ڪون سمجهه اسان جي ذات جا اها پئي اٿئي. او دول متا کڻي اڳيان رکيون. ابي ابي مجهي ڪيا معلوم هي. هاڻي ته انهي کي او کڻي اڳ ۾ ڪئي. ابي ڪدھر چلو. ڪدھر چلو. ابي ادھر چلو. ڇو ته چلون. ها ڪونه چلنداسون، ڳالهه ٻڌئي نه. جهڙو ٿئي ته ٿيڻ ڏيس. ٻولي هي به ڪونه سمجهن، پاڻ به ٺٺيون ته پنڊايون نه. برابر هاڻي چوي ادھر چلو. صاحب اها ذات آ ڌيان ڪر ڪجهه. اب ادھر چلو. هاڻي خبر ڇا ڪندا. لڳ وڪيل هاڻي ته خوش ٿئي نه. هاڻي ڀلي ڪو پم چيلهه ۾ ٻڌي رستي تي سمهاري ڇڏيندومانس. فقير ڄاڻ. نرني کي تاڻي آيا اڳتي. اڳتي تنهنجي صاحب جو ڳوٺ هجي انهي سان هن ڳالهايو. انگريزي پيو ڳالهائي هن سان. هاڻي فقير پيا ڪن ڇڪين. لڳ وڪيل الله نه ڀلائي ته اها ٻولي به پنهنجو مٿو وڍيو. بس مري ويس. هاڻي به انهي کي تاڻي وٺي آ اتي. اب ادھر چلو. آيا. هڪن کي ڪوڏارون ڏنو ته مورچا کڻندا وتن. هاڻي فقير ويچارا جني راڄن جا ٽڪر کاڌا اڳتي انهي مزوريء کي ڪهڙي خبر. مورچا کڻندا وتن، ٻين کي ڪهاڙيون ڏنو ته جهنگ وڍيندا وتن. ٽئين کي ڇڪي جي بيهاريون. ڊم ۾ ٽانڪيون پيا کڻائين، چوٿين کي وٺي آيس، اس ڪو اڍائي سو پمپ لڳائو. هاڻي سائين ٽائر ٿا ڀرجن. ڪي لڳايانس؟ ابي اس ڪو اڍائي سو پمپ لڳائو. سڏ ڪين تون هڻي ڏسس خبر پوي اسان خبر ئي ڪانهي. ايسي لڳائو. ايسي لڳاء تنهنجي گهر ايندو ته وڃي ايسي لڳاء. هاڻي ته هي ٽڪ جا ٽائر جيڪي وڏا لوڏيون يا ڪڏهن ٿا 250 پمپ هن کان ڀرجن فقير کان. هاڻي جي هوا ڀرڻ بيٺو فقير. وري ڪن ڏيس. خبر ئي ڪانه ٿي پئي گنگوء جي گوڙ کاوند کي خبر الائي ڪٿي پئي هوا وڃي. هٿن کي ڦوڪا ڏي. چوڀا منهنجا ڌڻي هن وري رئين پليو ڪندا ڪيس. ڦڦڙ ته ڪڍي زور تي گهڻي پيا لايا ڏسين ڪانه ٿا ڇا؟ ابي لڳاء لڳاء لڳاء. ها لڳاء لڳاء اسان جا ڦڦڙ جهلجي پيا لڳاء لڳاء. چوڀا منهنجا ڌڻي يار ڏويون ٽنگا ڇڏيو اٿئي لا فقير. اوهان کي چئي منهنجا لاهه نڪري ويا اٿو. هيڏي هٿن جي ته حالت. ماريو اٿو. ڪن رکيو وري تي. ڏسين ته ڀلا. ابي لڳاء مون دکن لڳاء. هي هي ڪال ڪري ماريو اٿو نه. ابا هي پمپ هوا ڀري ٺاهي هن کي وري اچي مورچا جي ڪيو جن ۾ بيهاري ڳچيون ٻاهر ڪڍي. اتان هن کي اچي لڳو مذاق. هينئر ئي فلون سڌيون ڪن انهي تي. يا اتي چپراٽي ٿا ڪڍن. هاڻي هي گوليون ٿا هڻن ٻيو ڇا آهي. هي جيڪي هنج ٿا ڪن ته گوليون ٿا هڻن. هوائي گولي هڻن مٿي فائر ڪن. رون ها ها ڪوئي ڇڏي. سڪي ۾ ريٽو ٻيون هڻيو وڃن ليا. هن کي هل ئي تي پٽايون. ڪڍيون ٻاهر. اب ادھر سي جاؤ پيڇي نهين ديکنا. هن جي الله جان ڇڏائي فقير پويان لوڻو هڻن ڪي. هي جي روانا جا ٽي مائل پنڌ جا پويان لوڻو فقيرن ڪونه هنيو ته ڪيڏا ويا ڪيڏا ڪي.